مساء الخير عليكم، مرحبا بكم في حصتكم اليوميه اللي تجيكم كل يوم من الحد للخميس من 6:30 ل 7:30 وين نحكيو فيها على حاجات يهموكم يهمونا دي فوا ما يهمو حتى واحد. حصتكم دوكا دوكا قديمه جدا مسيرجه وجبنا لكم فيها اليوم. شوفوا معنا في السومير باش تعرفوا. ايبا اول حاجه راح نشوفوا مع مريم عجال مع جماعه لي بوزاريست وين راهم لاحقين باسكو شفناهم لا دانيير فوا في لاكاريف تاعهم. ايبا جوسكو سي اريفي لو كونت روندو دو مريم عجال دون سيت ايميسيون. ثاني نحكيو على لا توت نوفيل برودكسيون ايفينمون اللي كانت لا جينيرال تاعها يوم 19 مارس اللي فات. ياسمين الجزائر ولا ياسمينات الجزائر. لوتور تيان اسكون ريكتيفي لافيش سي ترو تاغ لا تي امبريمي لا غالب. فواي هنا سي اون كوميدي ميوزيكال. 19 مارس اللي فات كانت اول تاعها لا بروميير تاعها جينيرال ا مستغانم. ايبا ما بالناش الا كاين دوطخ دات بريفي ولا حاجه تو سا فا ايتر ان ريبونس دون سيت ايميسيون هذه افيك اوسي دوطخ انفيتي سوربريز مور جينجل نتعرفوا عليهم. فوالا مرحبا بكم مره واحده اخرى. نبداو بضيوفنا اللي نحكيو بيان سور على لا بياس تياترال لا كوميدي ميوزيكال. معنا لو ميتور ان سان سيد موسانون. مرحبا بك. صافا الحمد لله لاباس. انا عرفتك بانتر وبعدين قالوا لي ميتور ان سان. كذبت والله كذبت. On a remplacé les couleurs par des voix. Il faut. Et même dans la comédie musicale, il y a des couleurs. Oui, voilà. Oui. Par contre, on les entend, on les voit pas ces couleurs dans la musique. C'est nul comme blague, mais bon, c'est pas grave. Hein. Ah, mais qu'est-ce que oui, non, c'est pas. Ça va. Alhamdoulilah. La basse. Alhamdoulilah. Bien, en oui. forme. Oui, ça va. Satisfait de votre travail? Pas 100%, mais. On n'est jamais satisfait à 100% en tous les cas. Voilà. مرحبا بك معنا تانيك سي بن يوسف طافر, auteur de la pièce. Est-ce que نقدروا نقولوا عليها pièce? C'est des tableaux, c'est une grande comédie musicale, c'est un rêve pour moi. علاش؟ Parce que ملي كنت صغير نحلم ندير الموسيقى وما نعرفش نغني صوتي ماشي شباب كتبت كوميدي ميوزيكال. لا سي ميوزيكال. à la West Side Story. داكور. Si, يغني ها. والله dans la pièce. Non, c'est à la West Side Story, c'est toujours un rêve de. علاش ما نشوف تاريخ بلادي في دي طابلو موسيقى رقص فنون جميله. سيتي ان ريف رياليزي مستغانم مدينه الفن والثقافه. علاش بصح مستغانم بالذات بور لا جينيرال وماشي العاصمه ولا مدينه اخرى وهران ولا قسنطينه؟ والله غير قال لك من ذاك رب صدفه خير من ألف ميعاد. خيرنا مستغانم. علاش ماشي مستغانم ثاني؟ مستغانم معروفه بالمسرح، معروفه كاين بيبينيير تاع لي زارتيست. مستغانم لقينا فيها كل المساعده. خدمنا في ظروف لائقه جدا وكنا حابين نخرجوا شويه من الضغط على العاصمه والمدن الكبرى ونكونوا في مدينه ساحليه هادئه اللي فيها بيبينيير كبيره تاع الفنانين. En quelques chiffres, 28 يوم pour monter le spectacle, 20 danseurs qui participent, des sonorités musicales entre le jazz, le classique, le blues, le reggae, ça va, ça sort dans tous les sens. On va en parler avec plus de détails. فهاد الحصه هذه dans quelques instants نكمل نقدم لكم ضيوف الاخرين اللي محضرين معنا اليوم اللي جاوا يحكيوا لنا على لي بي بويز. Et les b-boys, ça veut dire break boy, break boys, voilà. Donc alors c'est deux break danseurs اللي راهم قاعدين في واحد الجوري اللي باش هذا الويكاند هذايا الناس اللي يديروا بريك دانس هنا في الجزائر كبلد بيان سور يقدروا يبارتيسيبيو فيه باش يروحوا لا فينال لا غراند فينال du Red Bull BC1 qui se déroulera à Rome dans les mois à venir, mais il faut d'abord passer par les étapes ici même, hein, les premières étapes. Donc avec nous, B-Boy, il faut à chaque fois que je mette le B-Boy avant. B-Boy Abdel, مرحبا بك. Ça va bien, la basse. Alhamdoulilah, مرحبا بك. Et puis bien sûr le B-Boy Mounier, bienvenue. Merci. Et vous êtes un Red Bull All One guest star.
Non, moi Non. j'ai été champion du monde de cette compétition en 2012, j'ai été vice-champion du monde de la compétition en 2013, donc c'est tout naturellement qu'aujourd'hui je juge les différentes compétitions à travers le monde. D'accord. Ah, tiens, donc on a affaire à des champions en plus, ça fait plaisir. Donc demain, يبداو غدوة غير غدوة كاين demain et après-demain. Donc il y a la sélection, la présélection qui va se faire. Présélection. Il y a une présélection qui a eu lieu, il y a eu 100 b-boys de toute l'Algérie qui ont été retenus pour la grande qualification de demain où on en retiendra 16 pour la finale de 16. vendredi En après-midi. 2 jours, normalement, vous faites ça. En 2 50 et jours, 50. voilà. 50 le 25, 50 le 26. Donc c'est 100 présélectionnés Voilà. qui vont faire Qui encore vont un concours. s'affronter pour 16 places pour la finale algérienne vendredi après-midi. D'accord, mais qu'est-ce qu'il y a au bout? Au bout, il y a une qualification pour la grande finale mais au bout, Afrique-Moyen-Orient. Au bout, il y a la grande finale mondiale qui aura lieu à Rome au mois de novembre. Avec un titre de Champion du monde à la meilleur clé. b-boy. Et après on devient, je suis membre du jury. Et après, on devient membre du jury, on travaille un petit peu. Ça permet aussi de mettre en valeur son identité, son pays, d'être appelé après justement à juger les compétitions et puis à travailler. Alors, est-ce que vous avez vu la présélection ou alors votre mission démarre à partir de demain et après-demain? À partir de demain. Notre mission, elle est à partir de demain. Après, moi, c'est la 3e fois que je vais en Algérie, donc je connais déjà un petit peu la scène algérienne, les meilleurs danseurs, je les connais un petit peu. Donc maintenant, j'attends juste de voir des surprises, des nouvelles têtes que j'ai pas vues encore, des jeunes qui montent et qui progressent d'année en année. Donc ça, c'est ce qu'on attend demain. Comment vous jugez le breakdance en Algérie? Et le hip-hop en général, la culture hip-hop en général? On a des critères. Bon, la danse de manière générale, c'est subjectif, donc c'est chacun aussi qui a sa perception de la danse, mais il y a quand même des règles, il y a quand même une ligne de conduite. Généralement, dans les compétitions, c'est la propreté, l'originalité du mouvement, l'efficacité, la technique. Est-ce que tu as un personnage? Est-ce que tu as ton style? Il y a beaucoup de facteurs qui font que c'est pas évident de juger, hein, surtout dans des pays qui sont émergents. Demain, on a quand même 100 b-boys, 100 danseurs à choisir. Il faut être vigilant, il faut essayer de ne pas se rater, d'essayer de choisir les meilleurs. Il y a beaucoup la maturité aussi. Là, on est ici pour juger les meilleurs b-boys. Donc, on va essayer de trouver les personnes qui sont les plus fortes et qui ont le plus de maturité pour pouvoir défendre les couleurs de l'Algérie dans les phases finales. Après, par la suite. Donc il y a la finale à Alger pour les qualifications algériennes, ça va se passer le vendredi, نهار الجمعة 27 mars. الوحدة تاع العشية في قاعة بن زيدون à la salle بن زيدون à 13h. Et puis après il y aura une deuxième étape qui est la finale Moyen-Orient. MENA, Moyen-Orient, donc Afrique et Moyen-Orient qui va se dérouler à Tunis. C'était en Algérie l'an passé, donc ça a fait beaucoup de bruit, ça a aidé un petit peu toute la scène algérienne, ça a donné beaucoup de motivation aux danseurs algériens, c'était au mois de septembre, j'étais présent. Donc l'année prochaine ce sera à Tunis et après c'est... L'étape algérienne, ce n'est qu'une étape, c'est l'étape nationale, donc c'est l'occasion pour eux d'aller se confronter avec les meilleurs de tout le Moyen-Orient Afrique et pourquoi pas obtenir leur ticket pour la grande finale mondiale qui réunit là les meilleurs du monde. Dans tout ça, est-ce vous qui avez déjà rencontré des breakdancers algériens, puisque c'est la 3e fois que vous êtes ici, est-ce que vous voyez une évolution d'année en année dans le breakdance algérien? Oui, beaucoup, parce que l'Algérie est très influencée par tout le Maghreb, parce que le Maroc, l'Algérie, la Tunisie sont vraiment 3 pays très compétitifs en Afrique et au Moyen-Orient. On a l'Île Zout du Maroc qui a remporté déjà 2 fois le championnat Moyen-Orient-Afrique, donc le Maghreb est très bien représenté. Maintenant, malheureusement, l'an passé, les chances algériennes ont été un petit peu décevantes dû à une blessure. Le danseur algérien était blessé et n'a pas pu malheureusement participer comme il le faut. Donc cette année, je pense qu'ils ont envie de prendre une petite revanche sur la compétition et ils ont les capacités, ils ont vraiment les qualités pour aller au bout de la compétition. C'est dur comme compétition? Très dur, c'est la compétition la plus... Parce que moi je bouge pas beaucoup, donc sincèrement... C'est la compétition la plus physique parce que il faut savoir qu'il y a plusieurs compétitions, il y a plusieurs, des fois c'est par équipe, des fois c'est par 2, là c'est la compétition individuelle de référence. Donc physiquement c'est très dur, mentalement tu es tout seul sur la scène, il faut y aller.
Et puis il y a une préparation, honnêtement, c'est Après, pas facile. on est sur un sport extrême qui est très regardé par d'autres sports, comme par exemple la gymnastique. Aujourd'hui, même les plus grands champions olympiques ont un regard très précis sur la danse hip-hop, parce que techniquement, la prouesse technique et physique que cela représente, ça reste aujourd'hui assez incroyable. Et aujourd'hui, on est sur une discipline qui réunit vraiment toutes les générations et toutes les catégories. On est le seul sport au monde, peut-être, à ma connaissance, qui réunit aussi bien les filles et les garçons les uns contre les autres. Ça existe dans aucun autre sport. Les enfants et les adultes dans les mêmes équipes, des personnes à mobilité réduite, des personnes handicapées et autres qui participent au même titre que tous les autres. Et on est aujourd'hui la seule discipline au monde à effectuer cela. Donc il n'y a aucune limite, aucune barrière, et ça touche absolument tous les pays du monde. Qu'est-ce qu'on peut vous souhaiter alors pour ces 2 jours de présélection et cette finale algérienne? À vous, les membres du jury. Il faut surtout souhaiter une bonne chance à tous les compétiteurs algériens. Après, nous, peut-être qu'on fasse les bons choix. On l'espère bien. Essayer d'être juste et d'être attentif un petit peu à tout ce qui va se passer. Inch'Allah, il n'y a pas de souci. On souhaite vraiment bonne chance à tous les danseurs algériens. Puis, se donner à fond et puis représenter au mieux les couleurs de l'Algérie. Merci beaucoup d'avoir donné un peu de votre temps pour un peu nous parler de cet événement. Je rappelle, راح يكون غدوة غير غدوة باش تكون la sélection. Déjà, ils sont 100 déjà présélectionnés. Et puis la finale راح تكون نهار الجمعة 27 مارس في قاعة بن زيدون على الوحدة تاع العشية. Donc هنا في الجزائر العاصمة. La finale, le finaliste يقدر من بعد يروح لتونس. Il va partir en Tunisie pour participer à la finale Afrique Moyen-Orient. Il نجح يطلع لروم باش يدير la finale bien sûr de cette compétition Red Bull BC One 2015. Merci encore une fois. Avant de vous libérer, restez un peu, puisque on va parler aussi de comédie musicale. Il y a beaucoup de danse dans cette comédie musicale. Et la question qui se pose, c'est علاش ما ديتش des break danseurs? Si, il y avait des gens avec nous, mais sauf que le break dance, واش شفت في les travaux اللي نداروا في théâtre et tout, bien même dans les travaux de danse sur scène. Où là, le break dance, c'est un show, on le voit à chaque fois comme divertissement. Alors que les tableaux اللي حطيتهم, c'est quelque chose d'expressif. J'ai voulu vraiment changer, de donner d'autres couleurs, quelle que soit la danse ou bien la musique. Pourquoi s'attaquer à une comédie musicale? علاش دير une comédie musicale في بلاد وين la tradition du théâtre خسرناها. كانت عندنا une tradition تاع التhéâtre خسرناها. théâtre classique déjà il attire pas, et on attaque une comédie musicale وانت كيما حبيت ديرها façon West Side Story. Donc c'est du grandiose, hein, c'est du spectaculaire et du grandiose. C'est beaucoup de travail, c'est beaucoup d'énergie. علاش يا اخويا ما تحبش روحك ولا كيفاه؟ السؤال علاش ما نديروهاش؟ لا ما باليش، انا سالتك علاش درتها، علاش ما ديرهاش؟ سا نوت بير دو مانش. لانه بكل صراحه الفنان الجزائري سواء اللي يمارس الرقص ولا يمارس المسرح ولا يمارس الكتابه يقدر يدير كلش. على ما يديرش؟ باسكو لونساج ما كانش. مي سي فري علاش؟ على ما نديروش؟ ما باليش قول انت عندنا كاع لي مويان، عندنا لاباط تاع الناس، عندنا الناس تكتب، عندنا دي ميوزيسيان، عندنا دي كومبوزيتور، عندنا دي انفراستركتور، عندنا دي تياتر، عندنا علاش ما نديروهاش؟ هذا هو السؤال، علاش ما نديروهاش؟ ان شاء الله انا ماذا بيا شاك عام تكون عندي كوميدي ميوزيكال ان شاء الله، وكل حاجه واش تريتي. حنا خيرنا لا دات تاع 19 مارس باسكو عيد النصر، وهذا العام داخل في اطار الستينيه. علاش ما نرويش التاريخ تاع بلادي للجيل الجديد؟ راه كونيكتي جيل ما يقدرش يريح باغ اكزومبل زوج سوايع باش يشوف مسرحيه، ما يقدرش يشوف مسرحيه فيها بزاف ظلمه. نروحوا لي كولور. الهنوده عرفوا هذا الشيء صافي 50 طون، راحوا لا كولور، راحوا لا دونس، راحوا إيصا مارشي. الهند دوكا ولا ايران ولا البرودوي تاعهم راهو داير العالم. لا تكنيك يدو دي بري راهم. علاش حنا ما نديروهاش؟ هذا هو السؤال الوحيد. علاش حنا واش يخصنا باش ما نديروهاش؟ انا واش نقول il faut oser. Il faut juste oser. Oui. Vous avez osé. كيفاش جاتك الفكره هذه تاعك؟ كيفاش اختار حالك؟ تلاقى هكذا في التليفون الو اسكو تخدم معايا ولا اون بري سيليكسيون ولا تعرفوا ولا كومون سا سي باسي؟ قول انت هو عطاك لا بارول دونك اللي كنت. D'accord. انا في مي ترافو اللي خدمت في تhéâtre ou bien des trucs, c'était toujours une touche agressive, quel que soit les couleurs ou le costume ou tout ce que je fais.
Alors qu'il a été voilà, قال لي le texte comme du musical. قلت له Youssef, est-ce que tu me donnes une carte verte? Carte blanche, c'est-à-dire واش نقول ما تقوليش non, c'est difficile. Eh ben c'était pas facile pour lui de faire confiance à un jeune qui n'a jamais monté un spectacle avant. Alors là comme du musical. Avant الناس يعرفوني en tant que scénographe. Alors lui قال لي oui. Je vais te faire confiance. Même كي كنا نخدموا في لا بيريود هذيك يجي يقول لي خيرت هاد لا ميوزيك نقول له وي تنكت ريح يقول لي معليش on verra. Le résultat en tout cas كان عجب الناس اللي كانوا حاضرين اللي حضروا le 19 mars عجبهم. احنا on a quelques extraits de le spectacle, on va en profiter, on va vous montrer un petit extrait. Merci encore une fois Abdel et Mounir, B-boy Abdel, B-boy Mounir, merci encore une fois. On vous souhaite bonne chance, que vous soyez juste et que vous preniez beaucoup de plaisir à voir le spectacle. Surtout. Donc on va rappeler encore une fois les dates, ça va être demain, après-demain pour les présélections de la finale. La finale, elle, se déroulera le vendredi à 13h à la salle Bnou Zaïdoun. Merci encore une fois, beaucoup de courage et je vous invite à regarder avec nous avant de nous quitter les extraits. La pièce comédie musicale, plutôt la comédie musicale Yasminat El Jazair. Donc voilà, كان هذا un premier extrait اللي رانا شفناه من لا كوميدي ميوزيكال. chaque fois نقول المسرحيه تجيني في بالي لو بريمي مو يجيني مسرحيه ومن بعد نقول نو ماشي مسرحيه سي كوميدي ميوزيكال ياسمينات مسرحيه غنائيه مسرحيه غنائيه ياسمينات الجزائر. ياسمينات الجزائر ما قري في لافيش مكتوب ياسمين الجزائر نعم ياسمينات الجزائر. بون ما سمعتش بيان تكست باسكو la qualité sonore bien sûr tout l'enregistrement c'était pas fait pour être diffusé à la télé hein, c'était un travail تاعكم عطيتوه لنا avec grand plaisir. Donc ما سمعتش بيان لي بارول. باغ كونتر سمعتك انت يوسف تعاود فيهم حافظهم خويا من الآل زادي. ça sent que on sent que derrière c'est vraiment quelque chose كيفاش يقولوا c'est pas qu'une simple idée هكذا ولا حاجه كانت تراود في بالك. C'est vraiment quelque chose qui a été pensé, réfléchi, travaillé pendant plusieurs années, c'est-à-dire c'est un texte صح شوقي سي ان تكست اللي تنكتب صافي عامين. الحاجه الواعره في لا كوميدي ميوزيكال المسرح الغنائي انه كي تكون تكتب سورتو لي شونسون تبدا تخمم وشنو اللحن اللي يطلع لهم كي تكون في مسرحيه بين ان تكست. بصح كي تكون تكتب في كوميدي ميوزيكال نعطيك اكزومبل باغ اكزومبل ديباركمون تاع لي فرونسي تكتب في لي بارول تبدا تحوس لا ميوزيك اللي يطلع فيها لورغ اللي تولي عندها معنى لا بريزونس تاع فرنسا سكي في هذا الشيء كاع يتيك تكون تخدم فيه. دو ميرسي نون لقى الحل ولقينا ان بون ميوزيسيان دي بون ميوزيسيان تما اللي دارونا واش نحبوا. لتذكير فقط لي ميوزيسيان كانوا لايف معاكم. C'était pas حاجه enregistrée. Les musiciens sont en live, les comédiens qui n'étaient pas danseurs pour la plupart se sont mis à danser, ils ont pratiqué, appris, se sont entraînés, entraînés au chant, qui n'était pas leur métier, c'est pas des chanteurs. On avait un coach vocal. Oui, vocal, vraiment تعب معهم et c'est l'occasion pour lui dire un grand merci, c'est Nasser
سويداني. نسلموا عليه بزاف بزاف. 28 يوم كفاو باش يتمونطا سبيكتاكل؟ Réellement 28 يوم c'était on était dans كيقول لك كونكلاف. كيفاش نقول كونكلاف. هذيك؟ البحر من ورائكم. محصورين. لا دات اون افي قال لك لو 5 جويي كنا حاضرين من بعد قلت له يو عبالك 5 جويي ما نلقاو حتى واحد نصيبهم كاع راحوا رقصوا طينا. قالوا لنا عندكم 19 مارس قلت له وي جو برون. هو قال لي تعرف قلت له وي. C'est vrai, 28 jours, c'était pour monter le spectacle. Mais avant, quand on a fait le noir, avant d'aller le Mostar, c'est-à-dire noir sur blanc, c'était fait. Ça reste à concrétiser le travail. En plus, même des gens qui sont في مصر قلنا لهم تجيبوا قشكم وتجوا تقعدوا معنا ما عندكمش فين تروحوا الليل والنهار. ساكنين في التياتر. وي درنا اون سيتاديل خدمه على 12 تاع الليل يجيها نريبيتيو. اتموسفير فاميليال. يعني اتموسفير فاميليال. هذه عباك قالها لحقت له لا 12 تاع ريبيتي. عباك يسالها لك يسالك C'est déjà on avait une fille elle a 15 ans. Le mois de février d'être 15 ans. الله تغيض ويقول لي بلا نقول له نو لا الترافاي. Et les filles كامل اللي كانوا sur scène ما كانش فيهم ديباسي 23. كامل سي دي Que جون. des jeunes. Oui, que des jeunes. تسمى هو دار فيك كونفيونس انت جون بور لا بروميير فوا تعطاك ان سبيكتاكل ا مونتي وانت درت كونفيونس في دي جون اوسي بور مونتي سو سبيكتاكل. Sincèrement, نقول لك علاه. C'est pas question je suis contre l'ancienne génération, mais pour dire voilà, on va monter un spectacle comme du musical, vous allez chanter Beyoncé, Christina Aguilera ou bien Mozart ou quelque chose comme ça, يقول لك ça c'est trop. Eh ben pour la jeunesse اللي جايه دركا يسمعوا ce genre de chansons معناتها c'est facile pour eux. Par contre, نجيب واحد انا حياته هو يخدم في التياتر ولا on n'a pas dit comme du musical avant باش نقولوا فوالا راح تغني لي هكذا يقول لك non ça c'est pas possible. Par contre, jeune il a de la volonté حبيبيا surtout les gens هادو de Mostar اللي كانوا لي ريسبونسابل تما وجاو شافوا السبيكتاكل قال لك impossible هادو ولادنا. Et ça c'était le plaisir de travailler. درت غلطه انا مع الاول خرجوا ضيافنا الاخرين ودخلت معنا مريم عجال وانا نسيت ما قلت مرحبا بك واش راكي مريم خدعوك في لا رياليزاسيون. صافا تي با بيان لاباس صافا توجور افيك لا فيفر Toujours avec l'angine, surtout. سلامت راسك سلامت راسك ان شاء الله ما يكون غير الخير انا نسعفوك ما تقلقيش روحك دونك جو ميكسكوز ان بو دو سيت بيتيت بوز هذه دونك كونتينيو انشيني انا نعاودو نذكروا باللي لا كوريغراف سمار بن داود كانت حاضره معكم هي اللي على شابوتي لا كوريغرافي بصح حبيت نعرف انا بيسكو لا ميوزيك يا يو ان شوا سور دي ميوزيك ديفيرونت ما اخترتوش الموسيقى الجزائريه ما اخترتوش الموسيقى الكلاسيكيه تاع المغرب العربي نو ما حبستوش غير فيها وحدها وما اخترتوش انكم تخدموا كو دو مودرن ça va de tous les styles de musique toutes les époques ça d'abord شكون اللي اختار باش يكون هاد لا فاريتي هذه تاع الموسيقى شكون اللي خيرها مخرج صح تما باك والله مخرج شو والله ما تهاو لك ماشي انا هو والله يحصل والله نقول لك وبعد فاهم معاه ماشي انا دونك المخرج اللي خير مخرج وكان وين موسيقات تعيب بزاف طبقات الصوت حتى بدي نشوف فيها دوك يتغلقوا بصح في نورمال كي زاد جا ناصر سوداني زاد لقاهم بيان ومن بعد لقيت باللي لو بون شوا انه احسن طريقه للنجاح هي الاصعب لازم تطلع نيفو كوميدي ميوزيكال لازم تطلع نيفو فو الي فيغ لو لازم تطلع نيفو ما طيح جوج معليش بوركوا لو شوا هذايا Le choix. Pourquoi هكذا opter pour autant de variété? Non, c'est pas opter pour variété juste pour variété, non. Le peuple algérien, il a des cultures vraiment, c'est un mélange. تلقى خاوه في الدار واحد يسمع هكا واحد يسمع هكا واحد يسمع هكذا. اي واش كتب هو الياسمين هذه ou bien ياسمينة الجزائر c'est plusieurs femmes et chacune comment elle a défendu son pays. C'est pour ça on a opté pour variété de musique en plus variété de temps. Par exemple le premier tableau وين يبدا بالاستخبار عاصمي حوزي اندلس ومن بعد وين on a symbolisé l'ennemi la chanson تاع فافا نوفا وحش الغابه. هذا كامل لو طابلو الاول on a essayé de mettre tout le musical
traditionnelle في premier tableau, même dans le costume. Il y avait une grecque, وحدة genre berbère, une mlhfashawi, ainsi de suite. Même la danse, il y avait la danse kabyle, shawi, neili. Tout ça dans le premier tableau. Et le tableau qui est suivant, c'était où les femmes elles prennent la décision d'être côte à côte avec l'homme. Et là, هنا وين دخلنا في الريغي, le jazz et tout. Parce que le reggae ou le jazz, il vient de l'Afrique, nous sommes africains. Et ce genre de musique, personnellement, je vois qu'il dégage vraiment l'émotion. Et qu'est-ce qu'il y a à l'intérieur? l'histoire هذه لا كوميدي ميوزيكال المسرحيه الغنائيه هذه تحكي ملحمه الجزائر. ملحمة الجزائر الوطن، معناها الملحمة من بداية الاستعمار حتى الاستقلال إلى يومنا اللي رانا حاضرين فيه هدايا. كما قلت أنت سيتي ديجا ان شوا بيرسونيل باسكو بيرسي بار لي ويست سايد ستوري اي اوتر. دونك حبيت تعاود تمد طريقة أخرى للنظر في التاريخ الجزائري. مي لا غراند ديفيكولتي vous êtes journaliste à la base. C'était évident d'écrire une comédie musicale pour un journaliste. Oui. La base de journaliste, c'est le qalam. هذا هو لا باز. بيراميد. La formation طبط ما طلعش. pièce théâtrale. Il a assisté à une pièce théâtrale en Algérie. Alors c'est bon. شوقي هي سورتو سي لوماج، هو لوماج لياسمين سي نون النسوة. وخدمتها مع نون. شو هذاك نون النسوة سي لا فام الجيريان. هذا وين كان يخزر فيك بنص عين دوكا خدمتها مع نون. لا غير ماركيتور. نون النسوة سي السيمبول تاع المرأة الجزائرية مقبل الاستعمار حتى اليوم. هاد لا فام هذه واش دارت كاش كانت مع ليبو تاعها، مع وليدها، مع خوها، مع لا بريزونس تاع لا فام هذه. كما يقول لك سيدنا محمد صلى الله عليه وسلم: ما اكرمهن الا كريم وما اذلهن الا لائم. لا فام هي لا سورس تاع الحياه. اليوم كاين الناس مع سي بلو ارتستيك. لا مانون on va rentrer dans un autre domaine puisque كاين قانون جديد يحاول يحمي المراه ويعطي لها ان فغي ستاتيو في هذه البلاد هذه. كاين بزاف يقول لك انا مدينا بزاف النساء يقولوها برا هكذا، يقول لك مدينا لهم بزاف في القهاوي في الاخر على الباب بالك تلاقى بهم. اون بليس جورناليست انت دونك تو طون لوغاي. اسكو صح اليوم اسكو لا فام الجيريان a besoin qu'on la défende par des œuvres هكذا culturelles ou là qu'on la défende sur le plan de la loi ou la femme algérienne aujourd'hui elle a besoin de quoi? La femme algérienne تحوس على هنا كيما راجل ثاني صافي. شوف لا ما نقدرش انا جامي في راسي نقدر نسيباري لا فام الجيريان لوم. كل واحد يكمل الاخر باسكو انت شوقي ما تقدرش تعيش وحدك وإما ما تقدرش تعيش وحدها. لوم اي لا فام خلقهم ربي باش يتكاملوا. كي قلت لك لا كوميدي ميوزيكال هذه اوماج نون النسوة. هاد النون النسوة هي جابت لي زوم اللي حوزوا فرنسا وكل واحد مربوط بالاخر. ما نقدروش سواء ديننا سواء تقاليدنا ما نقدروش نفرقوا لوم على لا فام. امبوسيبل. خلاص سي كاتيجوريك ما نفرقوهمش. La réponse à ta question, qui يهضر, il est très poétique. أنا Qui décidé. يكتب Il est les papiers تاني sont très poétiques, papiers journalistiques bien sûr. Très poétique, donc c'est facile pour lui d'écrire. جي شغل هكذا صح. سانسيرمون لي بروميي جي تاع ليكريتور تاع لا بياس هذه لي بروميي جي كيفاش حطيت ستيلو بدا يمشي وحده ولا يا يو كومام دي ديفيكولتي؟ ستيلو شعلت ميكرو قلت لها مرتي جيبي لي اتاي. شو دير حقا شو دير خوتي هكذا روح جيبي لي Non, elle le complète. وما عندها 3 تاع الصباح تجيب لي اتاي داير كاسك ونسمع كاع الموسيقى تاع الدنيا باش ننسى باسكو عباك تعب ومن بعد واش الواعر في كوميدي ميوزيكال ولا في تياتر ولا سي لو فيل كونديكتور يروح لك سي بون. الفيل كونديكتور لازم تشدو تطلع تعاود تهبط تعاود تطلع يروح لك شت جي بي اس كيطفى هكذاك. سكيفي كانت تعاوني هذيك سواء لا ميوزيك سواء لو تي سواء ومع نكتب مع نقول صاي نعيا نعاود نزيد نكمل نقول كيف انا مازال ما كملت نعيا واش هو يستنى. اي ديو ميرسي تلاقيت مع هذا الاخ
الصغير ديالي. مازال والله. ونزيد نتقدم على هذا البلاطو تاع الجزائر تي في بالشكر الجزيل لدار الثقافه مستغانم، مصطفى مدير دار الثقافه مصطفى بوقصه، مدير الثقافه تاع مستغانم، وكل الناس مستغانم. دوكا هذيك انا نشوف بلي مستغانم جي دي فخاري سور. نروح اليوم على 10 سنين على 20 سنه. اهم حاجه في هذا العمل ولا في هذه اللقاءات هو انك تربح اصدقاء جدد. ان شاء الله. ان شاء الله. ان شاء الله ان شاء الله هذاك واش نتمناو. نون Oui. الوغ بروميير اكسبيريونس انت بلا ما سبقش وقدمناك تلفزيون سينما ليفينمونسيال لا بانتور لا سينوغرافي لا كرياسيون دو كوستيم ليكريت هادو كاع درت فيهم هكذا شويه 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 كاع خلطت منهم شويه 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 حتى الحق قدرك ربي الحق قال لك يا ودي هاك مونطي لي بياسه اللي هكذا مشيت حتى لحقت لهذا الشيء مي سي كون ميم لا بروميير اكسبيريونس و راك ميتور ان سان دون كوميدي ميوزيكال سي با وان مان شو عندك واحد ولا زوج عباد سور سان ودي ديكور سامبل c'est une comédie musicale et derrière l'auteur تانيك عنده une vision اللي راه حاب يديرها تانيك de cette comédie musicale au premier abord est-ce que حسيت لا بريسيون الاخر ولا نو au contraire c'était plus يا ودي سي بون on y va شفت واش قلت دركا تاع توشيت هادي انا بور موا il y a la musique اللي كانت عندي ان اوبستاكل خاص لازم تحطوا لي بوس هنا لداخل تاع لا ميوزيك دون لو سونس دي فوا كي نجي نهضر معاهم ما عنديش لونغاج ميوزيكال وين نجيب لهم نوت ميوزيك نقول لهم فوالا جو فو كيلك شوز كوم سا اي بان بور فير كوم دو ميوزيكال جو بونس كو لو تيب اللي حاب يدير عفسه كيما هذه لازم يجوز كاع على هادو بور فير سا باسكو سي لا كوميدي ميوزيكال سي با كو دو شون سي با كو دو بارول سي با كو دو دانس سي ان تو. Et avant, j'ai monté un spectacle pour enfants. C'était à la base comédie musicale, mais qui voulait faire playback ou eh ben, c'est pour ça que je dis ça, c'est mon premier travail. Mais avant, j'ai déjà participé dans pas mal de programmes culturels, c'est-à-dire le ballet national ou bien ma théâtre et tout. Et ben, à chaque fois, c'est une expérience. Même faire les travaux, c'est grâce à eux, parce qu'ils en même temps, je participe. En même temps, نتعلم. Et ben là, j'ai l'occasion. Le choix de faire de la musique en live, الخيار تاعكم باش ديروا الموسيقى على المباشر, c'est-à-dire ماشي c'est pas du playback. Il y a les musiciens qui sont là, qui sont présents. Est-ce que c'était un choix délibéré artistique ou imposé par l'une des deux parties, c'est-à-dire soit le metteur en scène, soit l'auteur? أنا قلت له لازم يغنيو ديريكت. وانت واش خممت؟ انا ما نحبش سيدي باسكو يموجيني يحبس. دونك شغل تفاهمتوا جات شغل عندي بنادم عنده يبان فوا قدامي نروح ندير سيدي. Il n'y a pas que ça, l'émotion elle est sur place. Et le comédien qui chauffe le public قدامه, il donne le jeu, il donne. Ou le spectacle, à chaque fois il te c'est un autre spectacle. C'est ça la magie du live. Voilà. Ça la magie du live. Même on avait pour moi c'est des stars, par exemple Monsieur Laraj. C'est quelqu'un قلت له انت واش قاعد دير لهنا السيد لعب مع جيبسي كينغ كان مع حسني الله يرحمه ويتو من بعد لو تيب مانون il fait rien قلت له انت بلاستيك ماشي كاع هنا واش كدير ان تيب باغي نروح نحطو انايا دي لي سي دي فوالا دي لي سي دي c'était le choix des musiciens الاخر c'est fait comment il y a le hasard وكاين اللي باين باغ اكزومبل parce que نعاودو نذكروا بلي il y a du piano, il y a du violon, il y a l'accordéon. Il y a l'accordéon. L'accordéon c'était lui. شاف لو تيب قال لي لازم تدخلي l'accordéon. ضرب فيه بعشقه قال لي لازم يدخل. Sinon il y a une fille. En tous les cas des personnalités واحد تلاقيت بهم في 2007 واحد تلاقيت بهم في 2012 واحد اشاك فوا نتلاقى ني روبيري. ben il y a une fille شفتها قلت له درك تجي كانوا دايرين اوماج لشريف خدام قلت له هذيك لا في تجيبها لي من سمام الماء تجيبها تلعب فيولون elle a 15 ans. Elle peut danser, elle peut chanter, même Just for Got Talent. Il y a une autre fille تلاقيت فيها بها en 2009 de Bougie من أنا كان déjà Just الحان وشباب bientôt تروح X Factor تاع ليبون. Voilà. Il y a Kader de Tizi خدمت معاه déjà dans un spectacle pour enfants. Il a chanté sur scène avec la guitare et tout et ça m'a fait vraiment قعدت هكذا يا أخت هذا. Et il y a une autre fille de Mosta, c'est Iman Belalem. Quand elle danse, تعلمت la danse classique من YouTube. J'aurais aimé qu'elle soit avec nous. Vraiment, c'est quelque chose تقعد هكذا.
Et Fatma, c'est une surprise. ما باليش الا كاين في لي زيكستري ولا quand elle commence avec انا نقعد هكا نتفرج. Bon, on va profiter, on va voir un deuxième extrait تاع la pièce ياسمين دوك اللي يلحقوا زهيره امينه نحكيو عليهم. Deuxième extrait من فضلكم في لا ريجي. القمر بجماله وش عندك؟ وش عندكم ها؟ في نجوم إذا مالو انتي. دونك ما لحقنالوش العيطه، ما لحقناش حتى العيطه. بالك في البروشان طابلو. بالك في البروشان طابلو. سي لا بارتي تراديسيونيل. هذه تاع الديبي تاع الحكايه، هذه كي تبدا الحكايه كيفاش انستالاسيون غير بالعقل كدا حتى يلحقوا حش الغابه. دوسمون باش نخلعوا. لازم تو دوسمون. نبروبوزيكم نروحوا نضربوا دار من جهه لي بوزار الا حبيتوا. ميزاني. تسلم عليهم بزاف. فوالا لازم. بون كوراج باسكو سي با فاسيل بور او، ils ont vraiment une cause. داير فوالا مريم عجال لا دانيير فوا ديجا كانت كوفرات البريمير ايفينمون تاعهم لا غريف، وكملت انا برومي دو ريستي توجور سور لو دوسيي. دونك نتبعوا في القضيه اليوم يتبع في القضيه. اي مرضت داير ملي راه يتبع في القضيه. شوف لا بيكش ما داروا لك فلاتاي تاعك صباح. شفت فلاتاي مانيش ناكل كاع عندي. دونك احنا نعاودوا نرجعوا على لا فيزيت en début de semaine. Il n'y a pas eu de médias, il n'y a pas eu de couverture médiatique. Nous, on a eu de la chance. Les étudiants, هما اللي وافونا بكلكوز ايماج نحيوهم ونشكرهم بيان سور. احنا رجعوا لا فيزيت دو لا مينيستر دو لا كولتور ناديه العبيدي للمدرسه العليا للفنون الجميله بالجزائر العاصمه سويت على غريف إليميتي اللي بداوها لي étudiants le 15 مارس dernier كيما هضرنا عليها من قبل. لا غريف كونتينيو دونك مالغري لا فيزيت دو لا مينيستر مالغري جابوا لهم ديريكتور جديد باغ انتريم malgré les vacances les étudiants هادو ما راحوش لديارهم ومازالهم en grève. وبون لا مينيستر كي جات وعدتهم بتحقيق كل طلباتهم في اقرب وقت. بصح الطلاب ما حبوش غير الوعود، قال لك كرهنا من الوعود، ومازالهم كما قلت يواصلوا الاضراب حتى يشوفوا طلباتهم نوار سور بلون كما قالوا. نخليكم تشوفوا هاد لي زيماج اكسكلوزيف. بون لا كاليتي ماشي مليحه بزاف مي كما قلت سي دي زيماج اللي مدوهم لنا لي étudiants تاع ليكول. VTR, s'il vous plaît. Merci pour votre déplacement. Excusez-moi juste pour clôturer bien la séance, pour avoir déjà quelque chose de concret tout de suite, donnez-nous un jour où nous allons déjà entre nous élire des représentants. Donnez-nous un jour maintenant où nous viendrons le plus vite possible pour commencer à programmer nos débats, nos séances de travail. On veut maintenant avoir un jour. Un rendez-vous précis. Alors تعرفوا واش نديروا الحاجه اللي نديروها فوائد براتيك لهنا. نتوما مطلوب منكم تعينوا مجموعه من الطلبه. انا نكون غايبه هاد الايام، ولكن حتى حاجه ما كنا باش تتلاقاو مع الاداره تبداو ديروا لي سيونس دو ترافاي افيك لادمينستراسيون. نتوما اللي هاكو رايحين تقراو تاع لو ال ام دي لازم تشوفوا واش كاين. غالبا الاساتذه هم يديروا البرامج، اصلاح تاع البرامج. ما فيش مانع ان الطلبه يطلعوا على الموضوع يشوفوا واش هم رايحين يدرسوا. سي تو افي بوسيبل. حتى لو ماشي الطلبه هما اللي يقرروا، لان استاذ هو استاذ وطالب هو طالب. سينو finissez votre doctorat et venez de l'autre côté. Pour le moment, اساتذه. Il y a rien qui n'empêche que تكونوا مطلعين على البرنامج، تعرفوا واش هاكو رايحين تقراو، وين هاكو رايحين. نقدروا حتى نشوفوا معكم التخصصات اللي كاينه. باسكو سي اون ايكول الي اكستراوردينير. هذه المدرسه لازم يكون
يكون تجديد تاعها، لازم نغيروا ونشوفوا ونجيب لكم اساتذه، لازم سي نورمال سي امبورطون. دونك الاضراب مازالوا يتواصل مالغري لا فيزيت هذه اللي كانت يوم الاحد، دونك الاحد اللي فات اون ديبيو دو سيمين. الطلبه مازال عندهم لي ميم ريفونديكاسيون، وهما يزافي ريان كونتر لو ديريكتور ان بيرسون. حبوا كامل لو ستاف ادمينستراتيف يتبدل، دونك لو ديبار تاع لو ديريكتور ما يكفيهمش، حبوا كاع الخليه الاداريه اللي راهي حبوها تتبدل. كما قلت الاضراب مازالوا متواصل، سي اون غرافي ليميتي. الطلبه مازالهم يباتوا في المدرسه، بون راهم اون فاكونس مي مازالهم في المدرسه. كاين ناس اللي جايين من ولايات اخرى ولهذا الشيء بون ياكلوا في المدرسه، يباتوا في المدرسه، دونك لازم لهم دراهم. اي يا دي étudiants quelques étudiants اللي جاتهم ليدي ولا لقاو اون سوليوشن باش يكونوا عندهم شويه دراهم. نخليكم تشوفوا لا سوليوشن هذه اون ايماج. أنا هبطت لهنا لارو لديدوش الأودان pour faire des portraits aux gens afin de récolter de l'argent pour aider les étudiants les rames en grève et qu'ils passent la nuit à l'école. Bon, on est là à faire des portraits aux gens. Il y a des portraits qui se font sur place. Bon, on a pris des prix symboliques pour bien récolter une somme لاباس بها. كاين اللي يحب يدير ان بورتري سور بلاس il pose devant tout le monde. اللي ما حابش يبوزي on le prend en photo et demain il revient pour récupérer son portrait. وهذا كاع باش نلموا الدراهم، نعاونوا لي زيتيديون اللي راهم يباتوا في ليكول، باش نشريو شويه ماكله، نشريو دي كوفرتور tout ce qu'il faut. Il y a un sponsor et on doit le remercier, c'est la plume تاع مقام الشاهد. عطانا الماتريال من عنده. il était sensible à la cause, il est en train de nous aider. Les tarifs c'est à 300 dinars le portrait, c'est vraiment symbolique à comparer avec les prix الخران. Et ça va, ça marche un peu et je peux faire appel aux gens اللي حاب يدير البورتري تاعو. رانا هنا في أودان toute la semaine. دونك الطلبه تاع لي بوزار على راسهم سليمان سعيود راهم في لي رو دالجي راهم يديروا دي بورتري بور ريكولتي دو لارجون. لي غريفيست هذوما il faut bien les nourrir les grévistes. قال لك l'argent est l'air de la guerre. Voilà, la guerre c'était le lapsus révélateur تاع la première chronique. La guerre continue تاع les beaux-arts. Donc 300 dinars c'est un prix symbolique. Franchement les tableaux sont super, enfin les portraits كيما شفتوا en image très efficace, ça prend pas beaucoup de temps. كاين تقدر تمد تصويره كما قال سليمان، sinon ça prend 3 minutes maximum. Voilà. Se faire refaire le portrait à 300 dinars, c'est bien. C'est bien. ولا من داك تنسى تحب تشوف روحك هكذا. C'est toujours efficace. C'est toujours efficace. Sinon, قعدوا دائما في الإضراب وفي les mouvements de contestation هادو. D'après le journal شروق، الفنانين تاع ولاية مستغانم justement vous êtes peut-être concernés parce que la première تاعكم راح تكون في مستغانم. راح Oui, le 19 mars, pardon. عندهم احبابهم لا قال لك عنده اصحابه دوك عنده خوت. Oui, ils ont eu affaire الفنانين تاع مستغانم وسورتو الناس تاع الثقافه، مدير الثقافه اكسيتيرا. راح تكون وقفه احتجاجيه لو 27 مارس، دونك نهار الجمعه لو 27 مارس اللي هو اليوم العالمي للمسرح كيما على بالنا. وجوستومون الوقفه هذه راح يكون فيها اون ماجوريتي ناس تاع المسرح، دونك المخرجين الممثلين تاع المسرح مسرح مستغانم. راح تكون الوقفه الاحتجاجيه هذه وين يفون revendiquer, enfin ils ont plusieurs revendications من بينهم le projet de construction تاع le théâtre régional اللي استفاد le budget تاع 75 مليار واللي مازال ما شافش ضو، مازال ما بانش لو بروجي. كاين ثاني قال لك كما يقولوا هما التعيينات الغير مدروسه، دونك يكونتيست لي جون اللي حطوهم في لي بوست دو ريسبونسابيليتي في الثقافه. طيح ستيلو سي با غراف.
دونك من بينهم وزيره الثقافه اللي يبونسو هما بلي لي با كاليفيي باردون ماشي وزيره مديره الثقافه في مستغانم فاطمه داود اللي التصريحات في الارتيكل تقول بلي كانت مقدمه حصه الطبخ في الاذاعه ودوكا راهي على راس لا نوبيش با لوتر الثقافه سي لي كاليفي لي كاليفي وي ما قال لك لي بروجي تاعهم نابوتيس با و سا برون بوكو دو طون وبلي المشاريع الثقافيه ما راهيش ماشيه كما ينبغي مشروع جوستومون على بها حبيت انا نسقسيهم لو تياتر اللي تبنى في مصر لو بروميي تياتر الجيريان لو يتبنى تما في مستغانم. Autre chose, on n'a pas vraiment beaucoup d'informations parce que ملي رحنا on a pris des éléments ولاد هاد الناس اللي دايرين الاضراب غلقنا على روحنا pendant toute la période تاع le travail. Autre chose, chacun il a le droit de défendre ses droits. سي صاتو مريم سي تو ميرسي بوكو مريم مش عليك داني فوا قلت لك ما مشاتش نعاود نقولها لك بالك تمشي بالك تمشي ما يجوزوش دعاوي ما يجوزوش جو سي دبي لونطون سينو جو ريش ماتنون دونك نعاودو نوليو بور الوغ نعاودو نوليو للصح تاع هاد لابياس هادية تاع لا كوميدي ميوزيكال ياسمينات الجزائر. نعاودو نذكروا 19 مارس اللي فات في مستغانم كانت لا جينيرال. وين راهم لي دات الاخرين؟ او تيرا عليك هذا الاقتراح هو اللي تيرا عليك. كان من المقرر باش نلعبوها لو 22 بالعباس مع طاحت لنا للاسف الشديد زمن هذا التاريخ مع بدايه القراءه في احتفال كيف الدراري يجوزوا قبل منها مع العطله تاع الربيع ودا الدراري ان شاء الله كاين دوطر داتهم جايين في افريل اونتر بالعباس تلمسان ومع نجو الجي ومع تبدا الجوله تبدا سولون البروغرام تاع الناس ثاني تاع كاين مدراء ثقافه كاين مديريه ثقافه كل واحد البرنامج تاعو. مازال ما عندكمش دوكا لحد الان ما عندكم حتى فكره على هذا مازال ما تحدوش تواريخ على بالنا بلي عندنا ان شاء الله في افريل تكون عندنا بالعباس وتكون عندنا تلمسان. داكور ومن بعد الجزائر العاصمه مع الالجي مازال ما حددنا اون دات حنا ماذا بينا اون دات اللي مربوطه بحاجه. تنكت نجيب لكم انفيتاسيون كاين 16 افريل نحط لكم انفيتاسيون كاين 16 افريل نجيو علاش نجيو قولوا لنا برك وقتاش باش نجيو هذا ما كان نجيو نشوفوا دوزيام فوا في مستغانم بس كان يفوت لهم وي ان شاء الله معليش هو ماذا به قال لك عنده صحابه في مستغانم. بون فا سفير انكور ان بتي بليزير 46 مينوت ديميسيون نزيدو نشوفوا لو ديرنيير اكستري اللي جبتو لنا معاكم ضربوا عليه طله ريجي. C'est vraiment génial, والله. La musique اقتباس ولا création? Là, j'ai eu l'impression de reconnaître une chanson. Laquelle? ما باليش. تم خدمتوها bien que والله. Non, c'est pas que ça. J'ai fait un vrai mélange entre plusieurs titres. Là, il y a Jennifer Hudson, il y a Beyoncé, il y a même il y a reggae, même كاين un passage تاع يا غرباتي في بلاد الناس. كيفاش قدرت تتفاهم مع لي ميوزيسيان وانت ما تهضرش موسيقى؟ جبت لهم لي سيكستري واحد بواحد هاهم ليك ديروهم لي كاع نجيب لي بارول نجيب لا ميوزيك ونخرجوا من تحبس لهنا تبدلوا لي هكذا ومن بعد نولي نعاود Sinon, c'est grâce à Nasser. Il y avait Nasser, même quelques éléments qui même Nana, qui m'a cadré, les vraiment aidé sur le plan musical. Youssef, satisfait du résultat? Alhamdoulilah. Satisfait du travail تاع satisfait du travail تاع نون حتى وين نخاف عليه تما. Il a fait les costumes, il a fait maquillage. قلت له خويا سي بون بزاف. حتى وين خفتي ساتور من بعد. راك تعرف لا بريسيون تاع لي كان ديرني جور
وساتيسفي بزاف انا راني فرحان باسكو لي جون هذوك كي نجوا رايحين قلنا جامي خدمنا هكذا صافي بليزير. شغل كاين دي جون اللي عندهم طالون ديكوفرا طالون تاعهم ولا ديكوفراو هما بالخدمه. هذه اهم سونس ساتيسفاكسيون مورال لي انايا كو كاين دي جون اللي طلعوا سير سان وداروا كوميدي ميوزيكال اللي تبقى في السي في تاع راسهم سورتو ما يهمش السي في تاع الورقه. ان شاء الله هذا ما كان ان شاء الله. واش نقدروا نتمناو لكم بارابور لا بياس هذه بارابور لي زوفر تاعكم؟ كل ياسمينه ما تيبش. قالت لك انا ماني بس حنا سكون سويت كو سو جور دو ترافو يكونوا في ليكرون. Voilà, c'est pas que la scène. Ben même moi et lui et les autres, notre objectif c'est l'écran. C'est le cinéma. La scène c'est le début. ان شاء الله. ونتمنى حاجه كو هاد العرض ماذا بيا يشوفوا اكبر عدد من الجزائريين. Il faut يدور. سود Le message est lancé. Il faut يدور. Il faut يدور بزاف. Il y a les promesses en attendant. نشكروا بزاف قناه الجزائر تي في على الاستضافه. لا مرحبا بكم، احنا نديروا غير في خدمتنا باكتو، يعطيكم الصحه على واش راكم ديروا. سي فو كي فات لي زوفر، سي فو كي êtes en train de créer des œuvres, c'est pas nous. احنا on fait juste notre travail. هذا ما كان. Nous on est qu'un simple médiateur, pas plus. Donc c'est pas la peine de nous remercier. Par contre علاش انسيستي تاع السود؟ يدور للسود. هذيك هي منها خدمه منها لا خدمه علاه علاش ليسباس تاع السود اللي تري تري امبورطون. بيبليك تاع السود لازم شوف لازم اللي ندار في النور يندار في السود يندار في لاس يندار في الواس. ياسمينات سي لالجيري ماذا بيا تروح للسود تروح للنور تروح اكبر عدد ممكن من الجزائريين ماذا بيا يشوفوها. Qu'est-ce qui stoppe? Pourquoi on pourrait pas le faire? Qu'est-ce qui stoppe la tournée هكذا؟ لا حاجه ما يستوبيها. ليش لي دات تاع عندنا قسنطينه عندنا كاين بزاف لي زيفارمون هذا العام اللي مام دور ثقافه ولا مام مديريه الثقافه ما تقدرش ساسبو عندها باغ اكزومبل كاين دي دات ما تنساش باللي كاين دي سال اللي يكونوا اوكيبي كاين دور كاين مدن مثلا دور ثقافه تاعهم ما نقدروش نديروا فيها سبيكتاكل تاعنا. كاين دي نورم باغ اكزومبل انت السبيكتاكل ديرو في تيانا ماشي كيما ديروا جهه اخرى. كاين لاكوستيك كاين بزاف صوالح. حنا ماذا بينا نديروا هذا السبيكتاكل في قلت لك في الجيري كاع سولون التواريخ اللي يساعدوا مديريه الثقافه. ان شاء الله ان شاء الله هذاك واش نتناولكم. مره واحده اخرى يوسف طافر اوتور تاع المسرحيه الغنائيه ياسمينات الجزائر ولا ياسمين الجزائر تو ديبون كل واحد باسكو في لافيش ياسمين هو قال لك انا ياسمينات خاطر كاين بزاف ميكتبوا لي ياسمين قتلوني فيها. والنون هذاك نون النسوه نون الجيري ونون ثاني تاع الرياليزاتور موسى نون. لكم حاضرين معنا نشكركم مره اخرى. نعطيكم كلمه الختام. باش نزيد امينه وزهيره هكذا ما ننسى حتى واحد فيهم. وي غير ما تنساش بزاف عليك لا خاطر ومن بعد ومحمد كادر علون موندول عبد الله اي منير والعرس. فوالا تسلم عليهم فوالا يعطيكم الصحه. C'est vraiment dommage qu'on n'ait pas les images de making of parce que احنا c'est vraiment un plaisir المشاهدة ويعطي mais كنا نجوزوا les extraits les deux c'est rare كي نشوفوا un metteur en scène et un scénariste اللي يعيشوا العمل تاعهم كيما نتوما. Vous pouvez nous faire un petit truc هكذا كيما كنتو دير. Il était présent pendant toute la période. ديرونجاك شويه في لا ميزون سين. Oui. Ça le mérite d'être franc. Dérangeak شويه في l'intervention la mise en scène. Voilà les bien ça fait du bon boulot. Déranger ton frère لا مي حافظين كاع لي باساج. كاين حاجه اللي حاكنا نضربوا من عشان نتقهووا. غنجي خارج يقول لي اسمع قهوه ودخانه اوكي. Donc l'essentiel هذا هو c'est un travail تاع la création c'est ça c'est pas. الحمد لله. C'est ça c'est parce qu'on aime un métier c'est pour ça qu'on se prend le chignon parfois c'est pas. ماشي زكاره ولا لا لا c'est l'essentiel. يعطيكم الصحه encore. يعطيكم الصحه. Merci beaucoup. Vous êtes un animateur très sympathique. J'ai des jours meilleurs والله. والله j'ai des jours meilleurs. Merci encore. Merci مريم مش عليك. Merci à toute l'équipe technique. Merci لكم انتم اللي كنتوا تشوفوا فينا كل يوم. في رونديفو غدوه ان شاء الله نعاودوا نتلاقاو بكم 6:30 7:30 الى احيانا ربي الى تانيك قدرنا نجو تانيك او سجل مع الشتاء هذه ودينا الحمله بقى على خير طرف في واحد.